بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بدبخت فڑو چِگی سی کھوری انگو کھیرے نہ یتیم خانہ چِگِنگ نُو تنگسے اونگفی۔ کھو سی یتیم خانی دے دُکان پو لہ زیرسید، یعنی سُو سترونگمو یودپی نہ دو لہ، ن٘ی انگو شی نہ انگو شا تیار سونگ نہ ن٘ا لہ زیر۔ ن٘ی انگو انا کھیرے دفن بی، ن٘ئی انا قبرستان کھیرے دفن بی اِن، یعنی کہ جنازہ بی اِن زیرسید۔ انگو شا تیار نہ انگو حالت نیزی حالتینگ نُو کھو لہ خبر تھونگسے کھیری انگو بیمار سونگسے یتیم خانینگ نُو شا تیار یود۔ کھو سی انگو ننگ نُو کھیونگسید۔ انگو تا شا تیار یود۔ کھیونگسے نہ انگو ننگ نُو کھیونگفی۔ کھیونگسے انگو شی لو۔ شے وخ لہ انگو بی زیرسید، لے فڑو، کھیانگ ن٘ا یتیم خانینگ فنگ سونگس اِنا۔ ہائی ہائی، کھیانگ ن٘ا یتیم خانینگ یق سونگس۔ ن٘ا شی نہ یتیم خانینگ نُو پنکھی بندوبست بے چُک، پنکھا تونگ زیر، یتیم خانینگ نُو پنکھا تونگ زیر۔ فڑو بی تریل لو۔ ایو، یانگ تا شینگ یود۔ یانگ ن٘ا سی یانگ کھیرے دفن بید۔ یانگ شی اپ یتیم خانینگ نُو پنکھا سُو لہ تنگمی اِن زیرید۔ انگو زیرید لو، لے فڑو، ن٘ا شیسپی جُوک لا۔ ہسکے کھیانگ سہ یتیم خانینگ تھونمی اِن۔ کھیری فڑفونگ کھیانگ سہ کھیرے یتیم خانینگ فنگمی اِن۔ کھیانگ کھیری انگو لہ بیاسپو، کھیری اتا لہ بیاسپو، کھیری فڑفونگ کھیانگ لہ بی اِن۔ ن٘ا لہ کھیری فکر یود لے فڑو۔ ن٘ا لہ کھیری فکر یود۔ ن٘ا لہ کھیری فکر یود۔ کھیانگ نِنگ سونگ نہ ژھد گوید۔ کھیری فری پنکھا تنگ چُکپی اِن ن٘اس۔ ہسکے کھیانگ سہ کھیری اولاد کُن یو بی اِن کھیانگ لہ۔ کھیانگ ن٘ا یتیم خانینگ فنگس، شا لہ دفن بیا ننگ نُو کھیونگس۔ خدایا، ہمارے ماؤں کی قدر کرنے کی توفیق نصیب کرے یا اللہ۔ خدایا، جس نے ہمارے چینل کو سبسکرائب کیا ہے، نہیں کیا ہے، ویڈیو دیکھا ہے، نہیں دیکھا ہے، سب کو خوش رکھے یا اللہ۔ اور جس بھائی نے ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا ہے، کرے اور ہر ویڈیو کو آخر تک دیکھنے کی کوشش کرے۔ والسلام۔